هئي بابا رل ته گيا پر چس بڙي آئي اسان روڊ ماڻهو رلياسين ته ڇا ٿيو. آواز به منهنجو چنگ لڳو پيو آهي. فنڪار تي هان ته ڏاڍو ڪمايان هان. اڃا ته جواني ته پيل آهي منهنجي. اڄ ته دفعا مان پران ٿو چنڊ وانگي بڻان ٿو. ماشاءالله. هلو ماڻهو پاڻ به ڪنڌار آهيان الائي ڇو اڃا نڀاڳو ڪونه آيو آهي ڪانڊيرو دير ڪئي الائي ڇو اچڻو هو ته مونکي شهر وڃڻو آهي اچي ها نه بابا دير ڇو ڪئي. سلام عليڪم. روز روز سلام عليڪم ڇو آهي؟ ڪانڊيري سان ملڻ ڪانڊيرو آهي. ڪانڊيري سان ملڻ ڪونهي ڪانڊيرو ڪانڊيري سان ملڻ آيو آهي پاڻي پيار. ودا ودا وٺا اچن ٿا ڪانڊيري ڪٿي آهي ڪانڊيرو ڪانڊيرو توهان جو وڌو آهي مان ويو ته ٻني تي ويو ڪم ڪرڻ ڪانڊيري سان ملڻ آيو. وڃي هاڻي ڇو بيٺو آهين هتي مٿو کاڌو اٿئي وڃ نڀاڳ ڪهڙو ڪم تي ڪانڊيري سان هلي آ. پئسا ڏيڻ آيس. پئسا ڏيڻ آيس. وي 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 وي. ويو آ ابا ٻني تي 5 منٽن ۾ اچي ٿو ايندو پوء پئسا ڏنا آهن ڇا جا پئسا آهن؟ مڙئي بني جا آهن. ٺيڪ آ وي وي پاڻي پيئندي پاڻي؟ پاڻي پئسا کڻي آيو پئسا کڻي آيو پئسا. پٽ پوء چانهه ڪرايان چانهه پيئندي؟ نه نه مهرباني. ڇو؟ پوء اهو الائي ڪيڏي مهل ايندو وري شهر به ويندو اهو دير سان ايندو ته پوء پئسڙا مون کي ڏئي ڇڏ. ڪانڊيري مون کي چيو پئسا مون کي ڏجانء. پوء مان ته ابا پيء آهيانس نه ڪانڊيري جو. مون پاڻ منع ڪيو مان توکي ڪيئن ڏيندس. منع ڪري چنڊ آ ڪانڊيري به. السلام عليڪم چڀڙ خان. وعليڪم السلام خوش خير. ڏيال وا اڄ ڪيئن نڪتي مون مسڪين جي هن تڏي تي. مڙئي نڪتو مان چيم وڃي ڪانڊيري جي ديدار ڪيون اڄ ٻه ٽي ڏينهن ٿيا آهن ڪونه مليا. اڇا مهرباني مهرباني تون آئين ڀلي مهرباني منهنجو ڀاء. آيو آيو بابو ملي. ها بابي سان ملي. هليا هليا وي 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 منهنجا ادا وي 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 چٻڙ بابو وي ادو آيو آهي چٻڙ چٻڙ سان ڪچهري ڪيون چانهه پياري چٻڙ کي يا نه. ڪونه پيتو آ اڃا. چانهه پياري آ. تيار ناهي اڃا. اڇا تيار ٿي ٿئي تيار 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 ٿي ٻيو بابو خوش آهين چٻڙ خير آ ٽيٽ آهين. ويهاڻو Oh no! ٽيڪ ڏي وي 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 ٽيڪ ڏي وي ٽيڪ ڏي وي ٻيو گهرا خوش آهين صحيح آ حال احوال ڏي يا خوش آهن ڪم ڪار ڪيئن آ صحيح آ صحيح آ ها the حال احوال منهنجي هن سنگت جو ڇا حال احوال اٿس متيري جو متيري خوش لڳو ها نه ها ٺيٺ آ نه اڙي واهه. گهڻا ڏينهن ٿيا آهن سائين مهرباني تنهنجي آئين اسان جي ڳوٺ ڪچهري ڪئي وڏي وڏي مهرباني پاڻي پياري ها ٻيو ماني تاني کاڌي تي صحيح آ مان يار وڃان ٿو ڪم آ مونکي شهر ٿو وڃان شهر ٿو وڃان ڪم آ ٿورو سامان وٺڻو آ وري موٽي ٿا اچون پوء بابو ويٺو آ جيستاڻي. ڪچهري ڪچهري ڪندو پوء وري موٽي اچي ڪچهري ڪنداسين. پوء هتي آهين نه اميد؟ يا هتي آهين نه؟ هل صحيح آ، پوء ڀاڄي ساڄي وٺي پوء دعوت به کا، ماني کا، پوء وري نه وڃجانء. ٺيڪ آ نه؟ صحيح وڃجانء نه؟ ماني کائي پوء وڃجانء. هل اچ ڀيڻ، تون چوين پيو ته منهنجا پئسا آهن، پئسا ڏيڻا آهن، ته پوء پئسا ڇو ڪونه ڏنئي ڪانڊيري کي؟ مڙئي چڪر تي آيم، پئسا مئسا ڪونه هئا، مڙئي ڪانڊيري سان ملڻ آيم، نه ته هونء تون وڙهين پيو، توسان ڀوڳ ڪيم ان جي ڪري. کائڻ جي لاء آيو آهيان، ماني کايان، چانهه پيان. منهنجي مسڪين پٽڙي کي ڦرين ٿو، ڪوڙ هڻي نڀاڳا ڀيڻا. هو ويچارو ٻيا سامان سٺي سنگت سان منهنجي سنگت ئي ٿي آ. هو سٺو دوست آ. نڀاڳا تون کائڻ جي پيا آهين منهنجي پٽ کي. Oh no! Oh no! ٿي نڀاڳا ڀڄي ويو هاڻي. صبح کان وٺي ذليل ڪيو آهي چنڊ. چنڊا به چنڊا نڀاڳا وڃ جيڪو کڻي پيا. ڏسي چنڊ بند مان پڙهي ماڻهن کي ڪلاڪ ٿيو آهي مان هن کي جيڪو پيو چانهه پياريان ماني کارايان منهنجو ڇوڪرو ايندو مان خرچ ڪندم هن تي مهمان آيو پئسا ڏيندو چنڊو ڪوڙ هڻي ڀڄي ويو. چنڊا ماڻهو.